إخواني أخواتي، مرحبا بكم من جديد في قناتكم، قناة لا بورس ماروكان، قناة لا بورس بور توس. دونك هاد الفيديو هادي غادي نديرو فيها لاناليز تكنيك اونكور ديال الضحى، une des actions les plus prisées sur la bourse de Casablanca, en tout cas sur cette chaîne ديالكم la bourse marocaine. طلب كتير عليها وطلب كتير، وحتى نشوفو حتى en réalité حتى في الفوليوم ديالها بوغ اون اكسيون اللي كانت في لو با ديال في الحضيض كما تنقولوا مغضوب عليها. فلي ديرني موا دوبوي شهر 4 2021 وطلب كتير على هاد الضحى. يعني كان beaucoup de mouvements de prix, كان beaucoup de réactions aussi, beaucoup de... Donc, il a, نديرو إن شاء الله une mise à jour suite à هاد le retracement. Donc, il a شفتو الفيديو اللي كانت عملت آخر مرة، فهي مازال encore pertinente. Donc, l'analyse que j'ai fait la dernière fois, j'ai prédit واحد le retour لهاد le niveau هذا اللي كاين هنايا. Et اليوم l'analyse نديرو نكونفيرمي واش كاين ان شونجمون بارابور à ce que j'avais dit dans le passé ولا مازال باقي نفس les prédictions à peu près. Ok, donc vu que c'est à peu près un mois, un peu plus qu'un mois que درنا آخر فيديو، فاحنا غادي نشوفو قبل كنا قلنا on voulait qu'on casse une fermeture فوق هاد لو بري هذا. قلنا إلا فتنا هاد ال 1173 هنايا، قلنا إلا فتناها حنا غادي نمشيو نشدو لو ديال هاد الكانال هذا، ميم هاد لو ديال هاد الكانال اللي كان هنايا. ودونك هادو هما سي لي زوبجيكتيف اللي كنا قدنا. دونك قلنا عاوتاني إلا كنا هودنا لتحت، فها لوبجيكتيف كاين عندنا هو هاد اللي هنايا. قلنا سي سا. ودابا هذا هو السيناريو اللي غاديين، يعني غادي لتحت ان روتراسمون. اي لوبجيكتيف ديالنا حنا غادي نتكلموا عليه لهاد لوبجيكتيف، يعني لي بوين دونطري اللي هما انتريسون اللي غادي يقدروا يكونوا سويت هاد لو روتراسمون ريسون ديال هاد لاكسيون. دونك لو سيناريو اون هو ما طراش عليه، دونك ما نهضروش عليه، غنهضروا غير فين يمكن يقدر يوقف البري باش نشريو. دونك ديجا الجرافيك اللي في ليكرون تعطيكم واحد الفكره. حنا دابا في الديلي غنشوفو دابا في الديلي في 60 دقيقه. اوكي، دونك هادو بجوج اللي غادي نشوفو فيهم في الديلي. اوني في واحد الكانال اوسي، حنا غادي نتراسيو ونشوفو نبينوه ديالو كوم سا. هاد الكانال هذا اللي هو بدا، حنا غادي نشوفوه بديناه من هنايا لو بلو بعدنا هنا في شهر 6 2020. هاد القناة هذا لو بلو هو اللي وصلنا ليه دابا في شهر 9 2021، اي لو بلو با اللي كان عندنا هنايا في شهر 4 2021 او ميم طون شهر 5 2021. دونك سنظن واحد الكانال هو كي حتى الميديان ديالو راه خدمات بليزيور فوا. حنا شفناه هنايا بان وقفنا فيها غير ميم ريسامون، راه حنا وقفنا في لا لين ميديان ديالها. غير هنايا لا لين ميديان ديالنا حنا شفناها هنا، شفناها بليزيور فوا ايسي. دونك انا بليزيور فوا كنا وقفنا في هذيك لا لين ميديان. دونك هذا الكانال هذا سي ان كانال تري بيرتينون. او ميم طون ان دوزيام كانال اللي كنا فيه هنايا، كنا كاسي وشنو درنا عملنا، فاحنا تراسينا اون تراسي الكانال كلوناج ديالو. اوكي، سا سي لا تيوري ديال ليوتيليزاسيون دي كانو. نحيدو هاد الفوقاني هذا باش ما يبقاش دير لينا سميتو، ما يبانش لنا ليكرون ندير اونكومبري بزاف. اي سا نو دون هاد لا كونفيغوراسيون دو كانو اكتيف، ان كانال كبير وان كانال اللي هو صغير، اللي هو حنا واقفين دوبوي دو جور في la ligne médiane ديالو ici. Donc la ligne médiane ديالو ça veut dire qu'il a cassé la ligne médiane ديالو، فاحنا غادي نمشيو للبا ديال هاد الكانال. هاد لا فليش هادي اللي كي درت انا، نديرو واحد لا فليش، نديروها روج ولا ولا فير بلو، نديروها غليظة. اوكي، دونك حنا في هاد الكانال
الموف ولا الغوز ولا الموف ولا غوز بحال إلا هرسنا لا لين ميديان ديالو لوبجيكتيف ديالنا هو لا لين البا ديال الكانال هذا. او ميم طون إلا شدينا زومينا شوية أو تحت شوية كومسا كنشوفو عندنا هاد الكانال الكبير سي اكزاكتومون هاد لو بوين هذا. اوكي donc ça nous donne ce qu'on appelle une confluence. عندنا deux niveaux, deux choses كيعطونا بأن هاد le point ici on va même le tracer avec un rectangle vers ici. هاد le point هذا c'est un point où il y a plusieurs facteurs اللي تيقولنا إلا هود البري هاد لو بوين هذا فحنا عندنا une grande probabilité يعني أن البري يسوا سيبورتي ويطلع الفوق. دونك قلنا دابا عندنا دو شوز كانال كبير والكانال الصغير بجوجهم لو با ديالهم هنايا. عندنا اون شوز ايسي هو هاد لو نيفو دو سيبور ماجور اللي كاين هنايا اكزاكتومون هاد النيفو ديال 9.35. عندنا اوسي إلا درنا ليكستونسيون فيبوناشي ديال هاد غنعاودوها نديروها بجوج من جديد باش نشوفوها. هي إلا شدينا هاد A B C ونقلبو على D غادي يعطينا on va le refaire facilement comme ça. Le point A, le point B le plus bas ici, le point C هو هاد le plus haut ديال 11 اللي قلنا قبل شحال. Ça nous amène à 78% 9,12 donc يجي exactement في السونتر ديال هاديك. en même temps عندنا هاد النيفو مهم شفناه dans le passé لي بوينتيي هنايا كان سيبور كان ريزيستانس كان مهم بزاف كان هنايا سيبور ملي درنا هاد الكاب هذا. دونك هاد النيفو 9,12 c'est un niveau aussi très important. le 100% اللي عندنا ديال هاديك l'extension فيبوناشي هو هاد 8.40 اللي هو اوسي كيجي مع هاد النيفو اللي هو كاين عندنا دون لو باسي ici comme résistance كاسينا وطلعنا الفوق هاد 8.40. دونك هاد لو 8.40 ici هاد 9.12 دونك هاد لا زون كلها بيرتينونت. فين غادي يوقف البري بروبابمون ان البري ما غيوصلش لهاد 1% 100% هنايا ال A B C D 100% مي غيوقف إلا درنا A B C D جوست بما الطريقة يعني traditionnelle sans qu'on fasse A B excusez-moi et on va le prendre comme ça. فهو غيرجعنا دائما هنايا لأنه A B égale C D exactement يبقى يجيبنا حتى هو لهاد 8.40 حنا نحيدو هاد باش من. دونك سي لا ميم شوز اللي درنا بالاكستنسيون فيبوناشي. اوكي دونك سا que donne la zone هذه une pertinence. Donc nous on va prendre بأن عندنا هاد النيفو هذا مهم اللي كان هنايا on voit بأن هاد النيفو كان فيه البري ووقف فيه je m'excuse plusieurs fois هنايا كنشوفو كان بأنه كان une zone d'accumulation طلعنا هودنا لهنا بقات سيبور plusieurs jours plusieurs semaines même ملي فتناها هنا فتناها avec des gaps. Donc on s'attend à ce que le gap نعاودو نجيو لو با ديال الجاب هنايا اللي هو 8. شحال تقريبا 8.80 à peu près ici dans le bas ديال هاد الجاب هذا 8.80 8.76 donc هاد la zone هادي. Donc un retour probablement dans cette zone là donne un bon point d'entrée pour aller probablement comme je dis toujours aller chercher la zone médiane اللي كاينه عندنا هنايا الاولى. allez نديروها بالروج ونديروها غليظه شويه et
le haut ici ديال الكانال الاخر اللي عندنا هنايا ديال هاد لا زون هادي اللي هو 12. Mais probablement aussi ils vont coïncider avec هاد ال 11. D'abord le médian ديال هادي غادي يطلع presque peut-être ici مع هاد ال 11 et le médian الاخر غادي يجي peut-être plus haut ici pour aller chercher le haut ديال هاد الكانال هادي اللي هو exactement le plus haut اللي كان عندنا هنا. Ok. Donc le probablement ça va faire, c'est une probabilité un inconditionnel un petit comme ça et après ça un retour en haut pour la. Ok. Donc c'est un petit peu de probabilité basée sur les graphiques là. Ok. نوصلوا لهاد 880 حتى ل 935 c'est une zone charnière اللي هي supportée par هاد les canaux par هاد retracement Fibonacci par aussi هاد la zone d'accumulation اللي كانت عندنا في le passé. Ok. هذه l'analyse quick. غادي نشوفوا une autre analyse كنت درت قبل وغادي نشوفوها في 60 minutes. اوكي ما نشوفوش هذه سي لا ميم اللي كنا شفناها لا ديرنيير فوا في الفيديو القديمه. دونك هذاك لو نيفو ديال 880 او هذا نمشيو نجيبو لاخر هاد لو سيت ديال اللي aime pas qu'on le charge trop. Ok. Donc هذه 60 minutes exactement la même اللي كنا عملنا قبل في الاناليز القديمه. كنلاحظوا بان 60 minutes عندنا واحد لا لين دو توندونس غاديه هي لا ميم اللي كانت يعني قبل مي حنا غادي نكونوا كاينين دابا اكزاكتومون في ديك لا لين توندونس حنا تنشوفوها هنايا. دونك هاد لا لين توندونس هادي حنا فيها مازال ما كاسيناهاش دونك فوا نكاسيوها. Je veux juste recadrer mon affaire, comme ça je peux vous montrer les bonnes choses comme il faut. Donc هاد la ligne tendance جايه من شهر 3 2021 وجايه غادي طالعه. دونك حنا دابا كاينين في واحد الكانال بيسيي وحنا ولا لين ميديان ديالو ميم طون عندنا سيبور ديال لا لين اللي طالعه هاد لا لين اوبليك اللي كاينه هادي هاد دغوات اوبليك اللي كاينه هادي اللي طالعه. كنلاحظوا بانه في 60 مينوت كنا درنا في الهوده هذه اللي كانت عندنا كنا درنا واحد تريانجل سيميتريك كون لا كاسي. لوبجيكتيف ديالو اللي كاين عندنا هو اننا نجيو لهاد 940. اوكي 940 نزامين ايسي هاد لا زون هادي اللي كاينه هنايا هي غادي نزيد لا ميم اللي كنا هضرنا عليها دون لو باسي في اكزاكتومون تيجيب لنا 940. اوكي إلا شدينا كيفاش عملنا ليها قلنا شدينا غير عبرنا لا لارجور ديال لا باز ديال هاد التريونغل ايوا شديناها ودرنا ليها فين لو بوين دو كاسور اللي كاين عندنا هنايا درنا فيه تيجيبنا لهنا هاد لا زون هادي. اي اون بو ميم فير اوسي extension Fibonacci comme ça. L'autre façon aussi de le faire c'est comme ça. Ça nous amène 61,8%, 9,64 et 100%, 8,34. Ok. اللي كاين هنايا 8,34 c'est l'extension 100% Fibonacci. Ok. 78% هي 9,07 ici. في هاد la zone هادي 78%. On va la tracer comme ça. Et le 8,79% اللي عندنا هنايا ها هو هاد 8,79 راه هو هاد النيفو اللي كان عندنا مهم اللي كاين هنايا. Je m'excuse, j'ai des problèmes avec la plateforme. هو هاد النيفو هذا اللي شفناه حتى هو في الديلي قبل بانه نيفو شارنير. دونك لوبجيكتيف ديالنا ا كور تيرم. Donc, l'objectif, c'est de faire, c'est comme ça. Ça nous amène 61,8%, 9,64 et 100%, 8,34. Ok. 78%, il y a 9,07 ici. Fait 100% 8,34. 78%, il y a 9,07 ici. Fait 100% 8,34.
Si on suit juste, je m'excuse, donc ça nous amène أنه probablement le prix غادي يمشي هاد لا زون هادي premièrement اللي هو لو با ديال هاد الكانال هادي ولكن حنا فتناه. Ça veut dire que حنا on va aller probablement si on casse هذا فحنا غادي نمشيو beaucoup plus لهاد 834 ok qui vient ici هاد 834 هي هاد النيفو هذا اللي هنا 824 834 شي حاجة كوم سا اللي هو اكزاكتومون جات من هاد ليكستنسيون فيبوناتشي هنايا. دونك في الانتراداي on a beaucoup plus de faiblesse, on s'en va beaucoup plus bas. 825, 834 pour l'intraday. D'après ce que je vois ici. On s'en va beaucoup plus vers ici, dans cette zone-là. Ce qui est probable, ce qui n'est pas probable, on ne sait pas. Mais عندنا le niveau مهم بزاف هاد la zone هادي اللي هضرنا عليها. هاد la zone هادي c'est une zone très très critique. Donc ça veut dire que هاد la zone de support تقدر تبلوكي لنا البري ما يهولش plus bas ici. Okay, donc في l'intraday 60 minutes on a beaucoup plus de faiblesse comme j'ai dit. On voit que le prix يقدر يهول plus bas حتى ل 834 وهاد 834 on va la sauvegarder هادي باش ما نتلفوها شيء. هي اللي عندنا شفناها هنايا 834 هنايا في الديلي هو هاد النيفو هذا اللي هنا يعني إلا وصلنا ليه فهو c'est un niveau beaucoup plus bas que ce qu'on pense في الفيديو في الجرافيك اللي هضرنا عليه هنايا هنا je m'excuse اللي مشات لينا. دونك في sauvegarder هذا et on va chercher l'autre اللي عملنا هاد الضحى كويك اللي قلنا قبل هنا غادي نكونوا في هاد النيفو هذا ديال 840 هو هذا هنايا قلنا probablement on va rester في هاد 880 835 c'est tout probable. Ok, donc الضحى on s'attend à ce que on continue في هاد le canal هذا ما نهودوش بحال اللي شفنا في الانتراداي. on va aller dans cette zone là, c'est l'objectif ديال هاد la descente اللي عندنا. mais probablement le prix va être supporté par هاد لي سيبور هادو هاد لي بري هادو اللي كاينين هنا وانه ما غيهودش حتى ل 8 30 8 40 غيكمل غيهود غير هنا 9 quelque chose 880 حتى ل 934. donc هادي une zone d'achat supportée par plusieurs facteurs, beaucoup de confluence بأنه البري اللي هود هنايا bon il va remonter. il y a même واحد الحاجة j'ai pas essayé, je vais l'essayer voir maintenant. واش si je prends d'ici à ici à haut ça nous amène 61,8%. aussi c'est un cinquième ingrédient اللي تيقول لنا بأن هاد البري هنايا إلا وصل في هاد النيفو هذا فهو pertinent. حنا تنظن 8.99 درهم comme objectif ملي وصل البري في هاد البلاصة هادي. donc pour conclure الضحى on s'attend à un retracement de la zone هادي. هاد لا زون هادي فيها au moins 5 ingrédients de confluence اللي تعطونا une confidence بأن البري اللي هو هنا excusez-moi ça va être supporté par le niveau de prix va être supporté pour aller plus haut. même j'ai été conservateur le niveau oups on va le faire comme ça aussi. donc on n'a pas parlé de l'euro d'IL comme ça d'IL l'objectif ultime هو أننا نمشيو comme ça الهاد 16 هنايا est-ce qu'il va être c'est un prix qui va être supporté comme ça. je m'excuse par là لاحظوا بأن هاد النيفو هذا c'est un niveau charnière. هاد لا زون هادي اللي هي إلى
qui peut être un objectif réaliste, ok? 16-25, 16-20, basé à le graphique, ok? Donc, c'est ça un petit peu une analyse, quick analysis, comme on dit, very quick, very short, même si j'ai fait comme, je sais pas combien de minutes j'ai fait, mais c'est une analyse quand même, j'ai parlé juste dans le daily, un peu dans l'intraday, 60 minutes, 60 minutes, mais surtout se concentrer à la head configuration, la head 9 daily, ok? Une chose importante à signaler avant que je quitte, ou je termine la vidéo, ou le volume, ce qui, vu que beaucoup d'un spéculateur ou d'un investisseur, on compare le volume les canadiens le volume là ce n'est plus le même intérêt qu'au début, ok? Donc on a beaucoup de baisse de volume, on le voit la moyenne mais d'abord on veut voir que la moyenne commence à monter. Si on veut monter aussi, avoir une force, avoir du carburant pour que la locomotive bouge comme il faut, il monte en haut ici, il faut qu'il y ait un volume بحال هاد البيريود هادي هنايا, une autre croissance de volume dans ce sens-là, ok, qui va supporter كيف كانت هنايا, on veut l'avoir ici, ok, donc c'est important. Donc c'est ça un peu qui résume l'analyse au complet ديال الضحى. نتمنى انها تكون عجبتكم وعطاتكم فكرة على المستقبل القريب ديال الضحى. Merci beaucoup pour votre soutien et votre suivi. Ça m'encourage beaucoup, ça fait du bien. الناس اللي مازال ما تابوناش, je pense que c'est le bon moment de vous abonner. Ça va faciliter un peu الفائدة العامة تكون عامة وتسهل انهم اللي يكونوا فيديوهات جداد انكم vous allez recevoir des notifications comme quoi les vidéos sont là. Et Inch'Allah, vous allez savoir les nouveautés rapidement. Ok? Donc, merci beaucoup. Vous pouvez vous abonner à tout temps, vous inscrire, activer le like, faire les notifications, mais aussi vos likes aussi sont très importantes pour supporter la chaîne. Merci beaucoup. N'hésitez pas de m'écrire aussi si vous avez des questions ou vous n'êtes pas d'accord sur quelque chose que j'ai dit. Vous pouvez toujours me marquer ça dans les commentaires et je vais vous répondre avec plaisir. Donc prenez soin de vous. Merci beaucoup. Bon trading et bonne semaine, Inch'Allah. Salam alaikum.